أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته. فيك الشعب الجزائري راه يخمم وقرر يمسك بزمام أموره ويقترح أفكار. يكون أنا واحد من هذا الشعب الجزائري حبيت أنا تاني نبادر ونبروبوزي فكرة بكل تواضع. أنا نشوف بزاف الناس راهم يبروبوزيو أفكار، كاين بون ديناميك، حاجة مليحة ما شاء الله. بصح كاين بزاف اللي راهم حابسين في الكادر تاع لو سيستيم هذا اكطويل. il faut sortir du cadre. لازم نخرج من هذا الكادر الضيق هذا اللي حطوه لنا. سؤالي الاول، شكون قال لنا باللي لا ديموكراسي حاجه مليحه؟ en tout cas le système démocratique algérien ou là occidental dans certains pays en tout cas la démocratie représentative. شكون قال لنا باللي حاجه مليحه؟ en fait quand كي نجي نشوفوا même les Français اللي pourtant من la révolution هما الاولين يداروا ils ont mis en place le système démocratique. en fait quand ما خرجش عليهم راهم الشعب راهو برا. ils sont en train de revendiquer راهم بروبوزاو طرق واحده اخرى للتحكيم. ils ont proposé le RIP, ils ont proposé le RIC. Étienne Chouard, un sociologue milite pour le tirage au sort. المهم ما كاينش طريقه واحده برك pour la démocratie. même اليونانيين اللي اخترعوا لا ديموكراسي على ليبوك ما كانش عندهم ما كاينش يديروا هاد لا ميثود هذه، كان عندهم طرق واحده اخرين. دوك نقدروا نخمموا في طريقه واحده اخرى، خاطرش الكلمه تعني السلطه للشعب، ديموس كراسوس، le pouvoir au peuple. بصح dans notre réalité سراب، c'est une illusion، ما كاش كاع منها. خطره كل 5 سنين sur 40 millions d'Algériens نخيروا بين 10 العباد مغربلين اللي ديجا خيروهم من قبل. donc c'est une illusion بلي عندنا الشوا. en fait quand on a aucun choix on راهي السياده للشعب. نقدر نخمو ونصيبو طريقه اخرى، هذا اهم جزء في الرساله ديالي. يعني كان تشدو حاجه شدو هذه. دوك راني حاب نبروبوزي فكره، une idée possible d'une autre méthode. بالك تعجب une partie d'entre elles هذه الفكره هذه، بالك une partie ديال الفكره ولا لا فكره l'idée en entier بالك تعجب الشعب الجزائري وبالك ياخذوها وبالك نزيدو نخدموا عليها ونطوروها. premièrement الله سبحانه وتعالى كان الرسول بيناتنا وينزل عليه الوحي وأمره بالشورى، أمرهم شورى بينهم وشاورهم في الأمر. كيف سبحان الله يقدر يجي من بعد إنسان واحد آخر اللي ما يجيش الوحي ويقول لك أنا نقدر نحكم في زمام الأمور بلا ما نشاور الناس؟ سي امبونسابل. ومن بعد تزيدو نشوفو تانيك بلي الصحابة مور الرسول عليه الصلاة والسلام ما استعملوش طريقة واحدة باش يتشاوروا باش يخيروا الحاكم ديالهم. كل شاك خليفة اختاروه بطريقة مختلفة على اللي قبلوه. دونك خلاص الأمر معناتها باللي الأمر واسع. دوزيامون نقدروا نستعملوا طريقة تاع لي زيون باش نتشاوروا بصح طريقة واحدة أخرى. أولا الفكرة ديالي ce serait dans un premier temps اللي عندهم casier judiciaire pour corruption كاع ils sont écartés du jeu politique، ما عندهمش droit باش يفوتيو. علاش؟ خاطرش يخيروا ناس كيما هما اللي يخليهم يكملوا البزنس ديالهم. دونك على بالها لي بيرسون هادو doivent être écartés et c'est une double peine. إذا عندهم casier judiciaire c'est qu'ils ont eu une première peine, la deuxième peine c'est qu'également ils doivent être écartés du jeu politique. علاش؟ parce que je trouve كاينه حاجه logique، c'est واحد إذا il est allé corrompre pour passer avant tous les autres، c'est-à-dire que ما يخممش في l'intérêt de tous les autres، كيفاه يجي هو يفوتي justement l'intérêt des autres. ثانيا نصحنا الرسول عليه الصلاة والسلام ما نعطوش القيادة لمن يطلبها. كاين مورال في هذا الأمر هذا ولا في هذه النصيحة. اللي يطلب القيادة سيك ماشي يشوف فيها une responsabilité، راه يشوف فيها بلي كاينه فايدة ليه، دوك ما يزوش يعطوها له باينة. alors الفكرة ce serait justement في تاريخ معين نروحو نفوطيو بصح بدون مترشح، واحد ما يجي يضموندي. كل واحد فينا يخمم ويختار شخص يعرف فيه باللي فيه الخصال قادر لها. تقدر تكون عالم، كاتب، محامي، إمام، سيانتيفيك، طبيب، بروفيسور، إكسيتيرا.
كل واحد يشوف مع روحو ويشوف شنو هو الاهل لها، يكتبها على ورقه لازم هذه يكون سبيسيال. هذه الورقه هذه لازم تتعطى غير في المكتب الانتخابات. هذه الورقه هذه لازم ما تغش تتزور، لازم تكون فالسيفيكاسيون. بالك يكون فيها ان كود اون با، ان كود شيفري على فان، فيها ان كلي، ولا نشوفوا كيف نديروا. المهم هذه الورقه هذه مازالش تكون فالسيفيابل فاسيلمون، باسكو فيك سي اون فوي فيارج اي واحد قادر يجيبها من دارو ويعمر لي جون. دونك بور ايفيتي سا كل واحد يبروبوزي اسم واحد، ولا نشوفوا ميم كل سيتويان يبو بروبوزي بالك 3 اسامي 5 اسامي، pourquoi pas. Une fois que les noms ont été mis dans les urnes, تجي l'étape numéro 3 تاع العد. العد لازم un nombre minimum تاع les votes باش تتأهل on va dire à l'étape suivante. Donc نقولوا لو كان نلحقوا entre 100 et 1000 personnes qualifiées يعني le gratin du peuple algérien qui ont été choisis par le peuple. Entre 100 et 1000 personnes, c'est raisonnable pour qu'eux puissent discuter entre eux pour choisir. Ils ne vont pas mettre des noms comme ça aveuglément. Ils vont discuter entre eux. Il faut bien le mieux placé. Donc pour ça, il faut qu'ils soient convoqués. Les noms qui vont sortir, ils seront convoqués et c'est un devoir citoyen pour eux de venir. Ce n'est pas un honneur, c'est un devoir. Une fois donc on a choisi les meilleurs parmi nous, on pourrait par exemple les rassembler dans un amphithéâtre ويتناقشوا. النقاش هذا جو بونس الله اعلم لازم يكون المده ديالو على الاقل 6 اشهر، بالك حتى العام اذا لازم، باش يولي يتعرفوا بيان بيناتهم. هذا النقاش يقدر يكون مثلا ان بروفيسور ان سيونس بوليتيك يطرح لهم اسئله في هذه الحاله الدبلوماسيه واش ديروا، ولا ما هي اقتراحاتكم للخروج من هذه المشكله اللي تعرفها الجزائر مثلا الى اخره. صح حاجه طويله وصعيبه، لكن فخامه الشعب الجزائري يستاهلها. 5e point، من بعد يختارون بيناتهم من هو الاجدر. دونك سي ليليت دو بيي، النخبه لو غراتان يتختار من هو الاجدر، وصعيب باش يدرحوا هادو كاع باغ اون بيرسون. ماشي كيما دوك حنا كي يجوا لي زيليكسيون كابابل البوبل يدرح ويغلبوا لي فوا تاع الناس اللي ils ont voté pour de mauvaises raisons. بصح هنا سي دي انتيليكتويل علماء مفكرين ما يقدروش يدرحوا هكذا فاسيلمون. دونك يدخلوا quelqu'un parmi eux c'est que la personne elle mérite vraiment. Donc on aura le meilleur parmi les meilleurs inchallah. Ensuite, sixième étape, la constitution du gouvernement. بما انه جوز وقت طويل معاهم يقدر يختار منهم من يكون في الغوفرنمون ديالو. 7e point، les hommes politiques professionnels اللي راهم دوكا معانا. On a besoin de leur expertise, on a besoin de leur expérience. بصح ils ont choisi de faire carrière dans ce métier. معناتها راهم يشوفوا باللي كاينه un intérêt pour eux. مش يشوفوا فيها غير une responsabilité. لو كان يشوفوا فيها une responsabilité كنهربوها. Ça a vu créer Roha, donc ça veut dire qu'il faut faire un intérêt. Donc, on a besoin de leur expérience. Ça va compenser le manque d'expérience des intellectuels. Ils sont probablement, Inch'Allah, de bonne foi et qui veulent vraiment servir le pays. Ça qu'il y a des subtilités diplomatiques, etc. Ça va compenser. Mais ça ne veut pas le pouvoir. Donc, ils seront des consultants. Ils auront un bon salaire, ils seront des cadres. Mais ça, ils ne doivent pas avoir la dernière parole. Et ensuite, et enfin, je pense qu'on peut appeler ce système-là une démocratie consultative. Consultative, justement, كلمة شورى. وحاجة اللي مليحة واحدة أخرى في هذا السيستم هذا على حسابي en tout cas, c'est qu'elle fait le bon équilibre بين الدين ديالنا et notre envie d'aller vers le progressisme et d'aller de l'avant. وجustement الدين ديالنا ما يروحش على l'encontre. بصح كاينين بزاف الناس اللي حابين ils opposent le conservateur religieux contre le progressiste. بهذه الفكرة هذه عندنا الشورى بطريقة جديدة اللي مازال ما داروهاش et je pense que ça peut marcher وكابابل تكون الجزائر le fer de lance d'un nouveau système. بارك الله فيكم.